کہ رکھ تقویٰ رب دی ذات اتے، تھی ہر ہک مسئلہ حل ویندے۔ واہ واہ۔ رکھ تقویٰ رب دی ذات اتے، تھی ہر ہک مسئلہ حل ویندے۔ تے سدا ݙکھ نی رہندے زندگی وچ، اے جھڑ درداں دا ٹل ویندے۔ ہائے ہائے ہائے۔ تے جݙاں سدھ تھی پووے تیل بنا، خوشیاں دا ݙیوا ٻل ویندے۔ واہ واہ۔ گلزارا بخت پچھاواں ہے، کݙیں آ ویندے، کݙیں ڈھل ویندے۔ واہ۔ تے چنڳے وقت اچ سنگتاں سائے ہوندن، جگنو۔ واہ واہ۔ چنڳے وقت اچ سنگتاں سائے ہوندن۔ کیا بات۔ آوے غربت رخ بدلا ویندن۔ پکی ڳالھ ہے، پکی ڳالھ۔ تے جیڑھے سکھ اچ درد ونڈاؤ ہوون، ݙکھ آوے درد ودھا ویندن۔ واہ واہ۔ جیڑھے دور نہ تھیون ہک لحظہ، کر نفرت ہتھ چھڑوا ویندن۔ کیا بات۔ گلزار غریبی مہݨا نہیں، مندے وقت انسان تے آ ویندن۔ واہ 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 واہ۔ تے ول دل کوں تسلی ݙیوݨ واسطے ہک ݙوہڑا لکھے جو، جی۔ پریشان نہ تھی اے دل کملی، ݙینہہ اوکھے جالݨے پوندن۔ تے سنگی تھڑک ونڄن تاں جگرا رکھ گلزار سنبھالݨے پوندن۔ واہ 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 واہ۔ نہیں لیک لویندی سنگتاں کوں، کیا بات۔ کل ترکے ڳالݨے پوندن۔ تے بچے ککھ نہ بھانویں کلی دا، پر سانگے پالݨے پوندن۔ واہ واہ واہ۔ کیا بات۔ ماشاءاللہ۔ بچے ککھ نہ بھانویں کلی دے۔ پر سانگے پالݨے پوندن۔ واہ واہ۔ کہ بنا سوچے سڄݨ بݨا گھنݨا، سراسر ہوندا نقصان ہے۔ واہ۔ بنا سوچے سڄݨ بݨا گھنݨا، سراسر ہوندا نقصان ہے۔ کہیں حسن حسین دے ناز اتوں نہ وار ݙیویں جند جان ہے۔ واہ۔ کئی وار کریسنی اکھیاں دے، رکھیں دل اچ وہم گمان ہے۔ گلزار ہجر دی مرض ہووے، پچھاں ہٹ ویندن لقمان ہے۔ واہ واہ واہ۔ پراں چھوڑ لڑائیاں جند جیویں، پراں چھوڑ لڑائیاں جند جیویں، کر پیار گھنوں ݙینہہ چار اے۔ واہ واہ۔ تے ٻاہروں لوک لڑیندن کملائیں توں، کجھ کیتے کر نروار اے۔ کیا بات۔ آکھے لڳ گلزار رقیباں دے، نئیں چھوڑ ݙیویندے یار اے۔ یار کیا کہنے۔ تے متاں کل پچھتاوے بݨ ونڄنی، کیڑھا زندگی دا اعتبار اے۔ واہ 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 واہ۔ ول یار کوں آکھے جو کوئی جرم تاں صادر کر سوہݨا۔ واہ واہ۔ ایویں تاں بے رخیاں نہ کر نا۔ اچھا۔ واہ واہ۔ کوئی جرم تاں صادر کر سوہݨا، نت بے رخیاں دے بار نہ ݙے۔ کہیں منصف توں انصاف کرا، ݙکھ جیویں انت شمار نہ ݙے۔ واہ واہ۔ کوئی عذر الانبھا سامݨے کر، ایویں غیر قانونی مار نہ ݙے۔ واہ سئیں واہ۔ تے ہتھیں چا گلزار دا قیمہ کر، پر غیر دے ہتھ تلوار نہ ݙے۔ واہ واہ۔ او سردار جو ہیں تیکوں کیا آکھاں۔ واہ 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 واہ۔ سردار جو ہیں واہ واہ۔ تیکوں کیا آکھاں، جیویں دل آکھی اونویں کیتی رکھ۔ واہ واہ۔ تے میݙے دل دے چھٹدے زخماں کوں، بھانویں چیری رکھ، بھانویں سیتی رکھ۔ ونڄ دار تے ٹنگ بھانویں خنجر چلا، نت ظلم دی نیت نیتی رکھ۔ تیݙے پیار دی قسم نی ہائے کرݨی، بھانویں رت گلزار دی پیتی رکھ۔ واہ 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 واہ۔ تیݙی شفقت تھیسی تھوڑی جئی، واہ واہ۔ میݙی آس دے گل کھڑ پوسن۔ واہ واہ۔ تیݙی شفقت تھیسی تھوڑی جئی، میݙی آس دے گل کھڑ پوسن۔ جیڑھے ہجر دی دھوڑ اچ بے مل تھن، چہرے اݨ مل کھڑ پوسن۔ واہ واہ۔ تے کوئی ہک کملایا نہ راہسی، ݙیکھیں کل دے کل کھڑ پوسن۔ واہ واہ۔ جݙاں توں گلزار دے گھر آسیں، ہر پاسوں پھل کھڑ پوسن۔ واہ واہ واہ۔ تے ہݨ میں وعدے دے مطابق غزلاں تہاکوں ہک ݙو سݨوینا۔ صحیح۔ جو نویں غزل ہے۔ ماشاءاللہ۔ کہ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ واہ واہ واہ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ دل نئیں منیندا نہ رہیں ہک رات ݙیکھ ونڄ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ جئیں ݙینہہ دا تیں دل چا گھدے، ہتھ ہاں توں نئیں چٻدا۔ جئیں ݙینہہ دا تیں دل چا گھدے، ہتھ ہاں توں نئیں چٻدا۔ اکھیں وچوں وسدی ہوئی برسات ݙیکھ ونڄ۔ واہ، واہ، واہ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ واہ، واہ۔ ٻیا شعر ہے جو گھر اوندے نہیں ونڄݨا، قسم کہیں چا چوائی ہوسی۔ واہ، واہ۔ منیندے ہیں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ گھر اوندے نہیں ونڄݨا، قسم کہیں چا چوائی ہوسی۔ دروازے چوں پا تے چلو ہک جھات ݙیکھ ونڄ۔ واہ، واہ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ تیݙے ہجر دے سوکریاں ادھ مویا کر ݙتے۔ واہ، واہ، واہ۔ تیݙے ہجر دے سوکریاں ادھ مویا کر ݙتے۔ چہرے اتے لکھے کھڑن صدمات ݙیکھ ونڄ۔ واہ، واہ، واہ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ ݙینہہ رات سوچی رکھداں جو غلطی تاں کوئی نہیں تھئی۔ واہ، واہ۔ واہ، واہ۔ ݙینہہ رات سوچی رکھداں جو غلطی تاں کوئی نہیں تھئی۔ واہ۔ میکوں تاں ٻڈھڑا کر ݙتے فکرات ݙیکھ ونڄ۔ واہ، واہ، واہ۔ اپݨے دیوانے۔ ݙینہہ رات سوچی رکھداں جو غلطی تاں کوئی نہیں تھئی۔ میکوں تاں ٻڈھڑا کر ݙتے فکرات ݙیکھ ونڄ۔ واہ۔ آخری شعر ہے سئیں جو سکیاں کھڑین ٻوٹیاں کتھائیں کوئی پتر نہیں ݙسدا۔ واہ، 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 واہ۔ سکیاں کھڑین ٻوٹیاں کتھائیں کوئی پتر نہیں ݙسدا۔ واہ، واہ۔ باد صبا گلزار دی اوقات ݙیکھ ونڄ۔ واہ، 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 واہ۔ اپݨے دیوانے دے سڄݨ حالات ݙیکھ ونڄ۔ دل نی منیندا نہ رہیں ہک رات ݙیکھ ونڄ۔ واہ، واہ، واہ۔